دنیا ءِ تہا وہد وہد ءِ سرا بازیں نادراہیاں سر کشتہ۔ پولیو، کرونا، کینسر ءُ دگہ بازیں نادراہیانی سوب ءَ زندمان ءِ گوازینگ تکانسر ءُ گران بوتہ۔ سرجمیں دنیا ءِ مہلوک بے وسی ءِ دست ءَ لاچار ءُ بے وس بوتگاں۔ سرجمیں دنیا ءِ آبادی کہ انوں 8 ارب ءَ سریں ءُ ہمے 8 ارب ءِ تہا 1 ءُ 2% تھیلیسمیا ءِ نادراہاں ءُ پاکستان ءِ کل آبادی ءِ تہا 1 لکھ نادراہاں کہ ہون ءِ نادراہی بزاں کہ تھیلیسمیا ءِ آماچاں ءُ ہمک سال کم ءُ گیش 5000 نادراہ پاکستان ءَ ودی بوگ ءَ ایں۔ بلوچستان ءَ زند ءِ ہچ وڑیں آسراتی نہ بوگ ءِ سوب ءَ پاکستان ءِ ایدگہ صوبہاں چہ بلوچستان ءِ مہلوک گیشتر تھیلیسمیا ءِ نادراہی ءِ آماچ ایں۔ بلوچستان ءِ کل آبادی ءِ تہا کم ءُ گیش 8000 مردم تھیلیسمیا ءِ آماچاں ءُ چہ ہمے 8000یں نادراہانی تہا کم ءُ گیش 1500 تھیلیسمیا ءِ نادراہ مکران ءَ چہ سیادی دار انت کہ درستاں چہ گیش 600 تھیلیسمیا ءِ نادراہ کیچ ءِ جہمننداں ءُ ایدگہ گوادر ءُ پنجگور ءِ جتائیں ہلک ءُ دمگاں چہ سیادی داراں۔ سرجمیں کیچ ءَ تھیلیسمیا ءِ نادراہیں چکانی کچ گیش بوان انت، کساس 248 چک تھیلیسمیا ءِ آماچ انت۔ اور منی 3 سالی ایکسپیرینس ءِ مطابق ءَ جو ریزلٹس آں، they are very disappointing. Disappointing in that context کہ مئے کرا اچو زیادہ نمبر ءِ توکا مریض آں کہ تو حیران بے۔ مئے کرا تربت ءِ جند ءِ تہا 500 ءَ چہ گیشتر تھیلیسیمیا ءِ گونڈو ہستاں۔ شمارا معلوم بہ بی، تھیلیسیمیا تربت ءِ تہا چد ءُ پیش ہمک 5 سال ءِ تہا 500 گونڈو تربت ءِ جند ءِ تہا ایک پیدا بوگ ءَ انت اور 5 سال ءَ رند ایک 500 گونڈو ایکسپائر بوگ ءَ انت۔ اے مئے وتی کلیکٹڈ ریسرچ ءِ ڈیٹا ءِ مطابق ءَ انوں 500 گونڈو تربت ءِ تہا ہست انت۔ منی نام شعیب ایں، پت ءِ نام جاوید۔ تربت سنگان سر رشتگاں۔ ہون ءِ گروپ او پازیٹیو ایں۔ منی سال چین 15 سال ایں۔ منی نام پارس ایں، منی پت ءِ نام شے میرا اور منی جاگہ زور بازار ایں اور منی بلڈ گروپ بی نیگیٹو ایں۔ منی نام فہد ایں، منی پت ءِ نام راشد، ما تربت سنگان سر نشتگوں او منی ہون ءِ گروپ اے بی پازیٹیو ایں۔ یکے نام سما ایں، 3 سال نیم انت، عبداللہ چا 9 سال ایں۔ عبداللہ یا 9 ماہ چک بیتا، ہون لوٹگ شروع کتا، سما یا 3 ماہ چک بیتا، ہون لوٹگ شروع کتا۔ ما یکو ہون لوٹاں، 14 روچ سرا ہون بزاں لوٹنت۔ ما مندا چی کاینت، مند 3-4 گھنٹہ راہیں روگا، 3-4 گھنٹہ راہیں آئیگا۔ منی نام مہراب ایں، منی چکے پارس، اے تھیلیسیمیا میجر ایں۔ اے منی پنچ گونڈو آں۔ او منی پارس کہ اسے سیمی نمبر آئیں۔ اے تھیلیسیمیا میجر ایں اور باقی گونڈو منی شر آں۔ اور اے گونڈو بیماری ءَ مبتلا بوتا 2007 ءِ اپریل ءِ ماہ ءَ۔ شروع شروع ءَ ما اے چیز ءَ چہ آشنا بوتگاں کہ بھئی اے چی یے۔ اے گونڈو ءِ سیمی ٹرانسمیشن من کراچی ءَ کنائینتا۔ کراچی ءَ کہ ما شتا شی ٹیسٹ کنائینتا، آئی ءَ گو تھیلیسیمیا میجر ایں۔ تھیلیسیمیا میجر ایں، گڑا سر مسئلہ، گوشی مسئلہ ایشی کہ اے گونڈو ءَ ما پہ ما ہون بیجا۔ او اے گونڈو ءَ لہتے میڈیسن ءَ ایشاں بدے، کنٹینیو گونڈو چلی۔ او حقیقت ءِ گپ ایشی ما آ ٹیم ءَ انچو سنجیدہ نہ تو، ما اے بیماری ءَ را چو سنجیدہ نہ دو۔ ما چا مسئلہ ہی نہیں، ہون مچ تربت ءَ، مھلوک کوت کپتا، ہر یہ دمکی ءَ دارا 10 10 مردم دپا کپی۔ منی گونڈو عمر تقریباً انو اتکا 15 سال ایں۔ گونڈو پیدائش 26 جنوری تقریباً 2006 ءَ بوتا۔ گونڈو پیدائش ءَ چہ تقریباً تو ہمے بسم یک دو روچ رند من محسوس کتا گونڈو نارمل گونڈو نہ بوتا۔ گونڈو ٹمپریچر بوتا ہر ٹائم ءَ، یا کہ تپی بوتا، کلگ بوتا۔ گڑا ادا ما ہمے ابتدا چہ یعنی دو سے روچاں توکا گونڈو ءَ را ما اسپتال ءَ برگ شروع کتا۔ بیبی پیداک بوتا، ما کراچی بوتوں، 4 سال تک آئی را ہونے ضرورت بوتا، من نہ کتا۔ 8 سال تک من چو بزگی شے روچانا تیلانک داتا۔ گڑا من ڈاکٹران کرا برتا، ڈاکٹر منا گوشتا، ہون لوٹی، ہونے مان کا۔ من ناکامی ہون مان کتا، نوں عادت بوتا۔ اولا بوتا 2 ماہ سرا، پدا بوتا ماہ سرا۔ او پدا 20 روچ سرا، 15 روچ سرا، نوں ہفتگ سرا ہون لوٹگا۔ یک دردناکیں گپے، باز پدردیں گپے ما اشکتا، خصوصاً مئے ہما سوسائٹی مردماں جتا، ہما گونڈو ءِ گوما یا ہما گونڈو ءِ پت و ماتانی گوما اور منی گوما کہ شما اے گونڈوانا ہون دیگا ہے، اے نہ بچاں۔ اے 10 سال ءَ رند، 15 سال ءَ رند اے ایکسپائر باں۔ شما چی شنی سر محنت کنگا؟ چنچو تکلیفی کاٹینگا؟ اے گپ عام مردمے واسطہ بلکیں گپے بی، بلے اے گپ یک پتے و یک ماتے واسطہ چہ تیرا چہ کمتریں گپے نہ بی۔ کہ وتی جگرا، وتی چکا دور داں، تڑپگ ءِ واسطہ کلیت، آئی ءَ را یا ہونے زند آئی ءَ را داں بچی، اور اے ہونا مجاں گونڈو ءَ را اور وتی دیما بنیت بتڑپے بمیری۔ بلکہ یک ظالمے اے کارا کت کن، یک پت و مات اے کارا ہچبر کت نہ کن۔ تھیلیسمیا یک انچیں نادراہی چہ مات و پتا چک ءِ توکا کیت۔ اگاں پت و مات دوئیں تھیلیسمیا مائنر بباں، بزاں کہ آہانی جسم ءِ توکا اے جینس مان ببی، گڑا آہانی پیداک کتگیں چک 25 درسد ہونانی سرا باں، 25 درسد نارمل باں و 50 درسد مائنر باں۔ اے وڑا اگاں اے مائنر دگہ مائنرے ءَ گوں سانگ بکن، گڑا ہمے پیداوار روان بی۔ بنیادی طور ءَ اے وڑ بی کہ اے گونڈو کہ ایشاں نام تھیلیسیمیا میجر کہ بیت، ایشی توکا، گونڈو ءِ توکا خون جوڑ نہ بی۔ اور خون جوڑ نہ بوگ ءِ وجہ ءَ چہ یکی وہ جوڑ نہ بی، یکی اچی کہ جوڑ بی آ جو استیں، تو گوشت کنے کہ خرابی کوالٹی ءِ جوڑ بوگ ءَ بار بار پروشی۔ نوں اے دو چیزانی وجہ ءَ چہ اے گونڈوانی توکا خون ءِ کمی بی۔ نوں خون ءِ کمی ءِ وجہ ءَ چہ گونڈو تقریباً اپ ٹو 6 منتھ، سالے تک یوزولی مئے کرا کاہنت اور آنی توکا خون ءِ کمی ءِ سجہیں جو استیں اثراتانی ظاہری بیتیں، مثلاً کہ آ ورگ چرگ ءَ یلہ دیاں، لاگر باں، زرد تراں، لاپش گواتگی، اڈش درکاہاں۔ اے چیزے عمومی طور ءَ تو گوشت کنے کہ اے سمپٹمز آں کہ ایشانی وجہ چہ مات پت وتی چکانا کراں کہ بھئی ایشانا مئے گونڈوانا مے بی مسئلہ ئے استیں۔ تو لیکن جب مئے کرا کاہاں گونڈو اور ما گونڈوانا کہ شری سرا ایویلویٹ کناں، ایشانی ٹیسٹاں کنائیناں، گڑا دین ایونچولی مارا معلوم بی کہ اے گونڈو جو استیں تھیلیسیمیا میجر بیماری۔ منی ہون ختم بی، منی پوریں جسم درد کن، دماغ چہ ہون درکے، سر درد کن، سر چکری، ہچ وڑ چکرت نہ کن۔ مات و پتن دیوان ما کپتگ و مات و پت پریشان، نزان ما چون بکناں ایشی واسطہ۔ گرم سر من سک بیوار بیتے، سک سک بیوار بی، دماغ گون دیاں۔ ما گرم سر بچکے دماغ گون دیاں۔ سک بیوار بی، ہون الی منی۔ پدا من دے ہونے بجائیں۔ چہ تکلیف ہمے بوتا، شر جان من نہ بوتا، شے ساہ شتگاں، شے ورگ بند بوتا، سرا چہ پادا زرد ترتا، یکے شروعات ءَ ہی گواہ گپتہ بوتا۔ من کہ ہون کم بوتا، ما انچو جان ءَ درد کتا، سرا درد کتا، واب بزاں کپتگوں ہلاس اوں، ہچ جان ءَ کنٹگ جتا، انچو تکلیف بوتگوں۔ اور منی سر بھی سک سک زیادہ چکری، نان ہچ ورگ نیست، نیتے۔ بلڈ کٹگ ءَ پیسر منا اے محسوس بوتا، من ٹمپریچر بوتا، جانا درد کتا، تمبل نہ بوتا، ڈنے درا۔ ہون نرسی، پاد درد کنا، تپیگ باں، تکلیف باں، کشے درد کن۔ نو گونڈو تپ ہر ٹائم است بوتا، برے کلگ بوتا، برے تپ بوتا، گڑا ما ڈاکٹر مختیار ءَ پیش داشتگا۔ شروع شروع ءَ ما ایشا ڈاکٹر چوشیں دو ٹیسٹ نیستا۔ گڑا ڈاکٹر ءَ مارا چہ گو گونڈو کمزور ایں۔ گڑا تپے بھی است ایں۔ گڑا افتتاح تقریباً ہمیں یکے دوئیں ماہ توکا یک برے ایڈمٹ بو۔ ایڈمٹ ءَ چہ بعد کمکے تپا یلہ دا، شتر بو۔ پدا چیزے وقت ءَ بعد یعنی یک دو ماہ گوست، پدا گونڈو اچو بیماری ءَ تپے استا، پدا ما ڈاکٹر ءَ پیش داشت۔ گڑا ڈاکٹر مختیار ءَ وزن کو چارے، گوشی گونڈو ءَ مقصد نو دو سے ماہ بعد وزن پر بکن، بلے گونڈو وزن پر کنگ ءَ نہ ایں۔ گڑا گونڈو ورگ ءَ من جست کن، ورگ ما ورگ ءَ چیز نہ، ہمے مات شیر ءَ ورگ ءَ ایں فی الحال، دگہ چیز دیگ نہ بی۔ گڑا مقصد ہمے سلسلہ چالو ءَ تک 6 ماہ، 7 ماہ اے درمیان ءَ گوست، ڈیلی اسپتال ءَ برگ آہگ اے است اتاں۔ روچ ءَ و ما آخر و دکانداری ملازم بوتگوں، من دکار ءَ بوتگوں، من شپ ءَ اتکگوں، گونڈو انچو بیماریں، باریں من زرتا، باریں آئی مات ءَ زرتا، سجی شپ انچو گوازیتا، صبح کہ بوتا، ظاہر یک مردمے کہ سجی شپ بے واب بی، پد صبح سر کاریاں روتیں۔ وہدے سرا ہون و درمانانی نرسگے سوبا اے گونڈو 10 یا 12 سالا پد بیران ہم بوت کن۔ اول تو اے گونڈو ءِ جند تھرو آؤٹ لائف جب تک کہ زندگیں یک سکیں بلائیں ٹراما یا چی ہر ماہ گوزی۔ اور آ ٹراما ہمیشی کہ آئی ہر ماہ ہون بہ لگی۔ ٹراما ما ہمے واسطہ اے ورڈ ءَ یوز کنگا اوں کہ ہون انچو پہ دیم مے واسطہ ارینج کنگ باز گران ایں اے سیٹ اپ ءِ توکا۔ شما دوست شتر زانے کہ اوور آل پاکستان ءِ توکا ہیلتھ سسٹم چی ایں، and then especially in province of Balochistan، پدا ما شما سب ڈویژنز آنی توکا ایں، دین تربت۔ تو بلڈ ارینج کنگ شریں سیٹ اپس آنی واسطہ گران ایں تو نہ کہ مے واسطہ۔ نوں ہرچ ماہ یک گونڈوے کہ وتی مات و پتانا اے سجی اسٹرگل ءَ گندی، this is all a trauma۔ اور دومی کہ آ پدا وتی ہرچ ماہ پروسیجر ءِ سرا گوزگ و بلڈ ءِ جنینگ، تو اے باز کموکی، کموک نہیں بلکہ باز پینفل ایں۔ اور تہنا بلڈ ہوں جنگی نہیں، ایشی علاج ایشیں کہ تو کہ خون جنے، 2 سال تک یک گونڈو ءَ را کہ تو خون ءِ جنگ شروع کو، آئی ءَ رند اے خون ءِ جنگ ءِ وجہ چہ اے گونڈو ءِ توکا فولاد ہوں بڑی۔ نوں اے فولاد ہرچ سال ءِ سرا، 6 ماہ ءِ سرا، سال ءِ سرا، depending on the scenario of that respective patient، مارا فالو کنگی، مارا مانیٹر کنگی، مارا اے ایکسپینسو ٹیسٹ کنائینگی۔ اور دومی کہ پدا فولاد اگر یک سرٹن لیول یا چی برزیں تو فولاد ءِ کم کنگ ءِ واسطہ مارا دوا اسٹارٹ کنائینی اور آ دوا بھی usually they are very expensive۔ تو لائف لانگ آ فولاد ءِ کم کنگ ءِ دوا بھی استعمال کنگی اور لائف لانگ بلڈ بھی جنگی۔ ایشی علاوہ ہرچ وڑیں کمپلیکیشن کیتیں آئی واسطہ ڈاکٹر ءِ گوما کنسلٹ کنگی۔ پمشکا پولاد ءِ باز بوگ ءِ سوب ءَ گونڈوانی آزہاں باز نقصان و تاوان داں، یا کہ باز براں بیران بوگ ءِ سوب ہم جوڑ بی۔ شعیب جاوید کیچ تھیلیسمیا کیئر سینٹر ءِ ہما گونڈواں چہ یکے کہ اے نادراہی ءِ آماچ آں کہ آئی ءِ فولادانی باز بوگ ءِ سوب ءَ دلوئی پاد اتکا و ہمیشی ءِ سوب ءَ ترگ و گردگ ءَ چہ زبہر بوتا۔ چیرا؟ یہ ہمیشہ اون داتا منا۔ تو جیلا چہ مفت جندی کتا اونا؟ علاج منا برتگے کراچی ءَ، این آئی بی ڈی ءَ ٹیسٹ کو بدا، ٹیسٹ کتگاں، چارتگے اونے سرا۔ آ اشت بس ہمیں دلوی کشتگے علاج نیست۔ دلوی گنجائش نیست، زر باز لوٹگئے۔ ان دلوی وجہ ترت نہ کئیں۔ ما ایسی تھے وڈا کنا براں۔ وڈا کنا ہچ ہچ نہ با۔ ڈنے گونڈو میں گندے موشی گونڈو لیبا ہاں، ما چیوستا لیب نہ کنا۔ واجہ ہدا مارا چیوستا ہونے سر کتا۔ ما دستا مشتو تنا مانیاں۔ تنا من و آدگہ گونڈو بھی استاں، چستے لوگاں چو وپتگاں، آ ترت نہ کناں۔ ما نوں ڈنے گونڈو گنداں، نوں مئے چما ارس ٹپ ٹپ ءَ کپاں، ما نوں چیا ترت نہ کناں۔ من چہ لیب نہ کناں، اسکول ءَ نہ رواں۔ وانگ من دل لوٹی، ما گندی وانگ ءَ رواں، من دل لوٹی ما وئی بنتیں، ما پائلٹ بنتوں۔ ما اسکول ءَ شت نہ کہ چہ گرمیں، پدا روچ ءِ سرا اودے تچگیں۔ اسکول ءِ تو وت اسکول ءِ بیگ بھی سکیں مزن ءَ، 12، 12 کتاباں، اے منی گوں چست کنگ نہ باں۔ وانگ نہ بیت کہ اے اون شوہاز کئیں، اے اون شوہاز کئیں، اے اون بعد من دگہ اون شوہاز کنگ لگی۔ نہ رسیں گوما۔ اے اون شوہاز اون جئیں، اے روچ پد اون لی دگہ اون شوہاز کنگ بی، تکی من اون ولی پدا۔ ڈیٹ بیتے پدا اونی تک شوہاز کئیں۔ وانگ نہ بی۔ ما پریشانی ہچ نہ بوتا، منی پتے زی مردم سک تکلیف بوتگ، منی واسطہ ہمو ما کراچی شتگاں، ادا اون شوہاز کتا، اودا شوہاز کتا۔ ہمے بلڈ ما اودا کراچی ءَ بزاں ڈونر بھی داتا، پیمنٹ بھی کتا، نوں بلڈ مارا رستا۔ ہمے واسطہ کراچی ءَ کمو چی بوتا، ادا وکیر پتے سنگت بوتگاں، چیز بوتگاں، آیاں بلڈ انچو داتا۔ کراچی ءَ ہر ماہ ٹریٹمنٹ ءَ شتگاں۔ خیر، بیماری وڑی بلائیں مسئلہ ہی نہیں، بلے اے بیماری ءِ واسطہ اے ہونے تک یک سکی بلائیں مسئلہ ہی۔ او اچیں ادا ٹیم بوتگاں کہ اچیں مجبوری پہ دومی مستریں مسئلہ ایشیں کہ مئے مردم، مئے تربت ءِ مردمانا اے چیز ءِ سرا زیادہ علم نہ بوتا۔ مئے زیادہ سے زیادہ بیمار بوتگاں 10، 20، 30، 40۔ آ مردم گیشتر زر والا مردم بوتگاں، کراچی ءَ منسلک بوتگاں، اودا اون مچ بوتا، تربت نہ بوتا۔ انچیں انچیں مردم مارا گوشتا، اے چی مسئلہ ہے؟ تو اونے ضرورت، اڑے چون اونے ضرورت ہے؟ تو بھائی اونے ضرورت ہے، گونڈو بیمار ہے۔ گوشی، یار، من مرچی اون داتا، یکے گوشتا من زی اون داتا، یکے گوشتا من پیری اون داتا۔ آ روچ مئے بزگی گوستگاں۔ ما سک بزگ بوتگاں۔ منی وتی ناکوزات، تروزات، برادری ءِ مردم، منی چک کسان بوتگاں۔ گڑا من وت جند جنینی بوتا، یکے ایشی ءَ بگو، آئی ءَ بگو، شاباش ببات منی مردمانا، منی ہمسایگاں، ہما روی مردمانا، کسے کہ زانتگ کہ چک ہونے سرا ایں، من توار کتگاں، منا داتگیش۔ گڑا آخر باخر کہ ہون ختم بوتا، من دو دو بار علاقہ مردم وتی ہون کشتا۔ پدا من جند اشانی سرا بزگ بوتا، گڑا من شت کت نہ کت، اشانی کرا گوشت نہ کتا۔ ما یکے اللہ ءِ آسرا یلہ داتا، یکے اتکو گوں سیولا۔ گڑا تو من دیستا وت بزگ بوتگی، وت داتگی، یکے نہ رستگی، مجبوراً ما گوشتا من جندے ہونا کشے ما کنے کہ من چک بوتا، ساہ مانی بوتا، بلے بے جان بوتا، کپتا بوتا۔ نوں کدی رستا، کدی نہ رستا، بس بزگی مئے وقت گوستگاں۔ مئے دا، او دا چیزے ما پیسہ منتا داتا، گڑا مارا ہونے داتا۔ منا ہون ہرچ وقت رستا، من ٹریٹمنٹ ءَ کراچی ءَ شتگاں، کراچی نہ بوتا، گڑا گوادر ءَ بلڈ بینک بوتا، ما سالے دو سال ءَ گوادر ءَ وتی ناکو ءِ کرا بوتگاں، ہمودا ماہ ءِ سرا ہون بلڈ بینک ءَ منی نام رجسٹر بوتا، او فاؤنڈیشن بلڈ بینک گوادر ءَ ایں۔ منی اے چکیں ہر 3 ماہ ءِ سرا سر ہون لوٹی۔ اور ادا ما کائیں 3 ماہ سر ما چیچو ذلیل و تکلیف ہونے واسطہ، بلڈ واسطہ۔ اور منی یک چکے ساری انچو کسان، آئی 6 سال عمر، انچو بے ہونی وجہ چہ سر آئی بھی انچو وفات کو۔ من ہون نہ رست، آئی انچو وفات کو سر۔ تو ای و یک کمیونیکیبل بیماری نہیں، کلگ و پشانکے نہیں کہ مطلب اشی ماسکا دپا کن اور بیماری بچی۔ ایشی توکا سمجھگ ءِ گپ جو کہ نہ صرف مئے واسطہ، پیرنٹسانی واسطہ، ہیلتھ ڈپارٹمنٹ ءِ واسطہ ایں اور ہما تمام مردم جو پالیسی میکنگ ءِ توکا گوننگ اوں، ای ہمانی واسطہ یک سکی ضروری میسجے اور آ ایشی کہ ما ای بیماری ءَ سرپد بہ باں۔ سرپدی ہمیشی کہ دو مردم کہ آنی سور بوگا ایں، اگر آنی توکا پوشیدہ حالت ءَ ای بیماری موجود ایں، آ جو استی دیما، they are the basically the source of spreading of this disease، یعنی کہ ہماہاں چی بیماری دیما روگا ایں، ٹھیک ہے؟ اے دوئیں مردم کہ سور کناں، ہر رندا اے جنیں آدم ءَ کہ لاپی چک بی، 25 فیصد تک امکان ہے کہ اے گونڈو ءَ را بیماری بہ بی، تھیلیسیمیا میجر ہے۔ 25 فیصد امکان ہے کہ اے بیماری مہ بی۔ اور 50 فیصد تک امکان ہے کہ اے گونڈو کہ لاپا ایں، ایشی توکا اے بیماری پوشیدہ حالت تہا موجود بہ بی۔ تو کہنے کا مقصد ان شارٹ کہ دو مردم کہ آیانی توکا پوشیدہ حالت ءَ موجود ایں اور آ وت ما وت سور کنگا، ہما ہی بیسکلی ای بیماری ءَ دیما برگا۔ تو پالیسی میکنگ ای چیز ءِ سرا بہ بی کہ ہر یک مردمے کہ سور کنگا ایں، آئی ءِ ساری یک ٹیسٹے بہ بی۔ آ ہما ٹیسٹ ءَ گوشاں ایچ بی الیکٹروفورسس۔ ایچ بی الیکٹروفورسس ہما ٹیسٹ ایں جو کہ معلوم کاں، مارا گوشی گو کہ بھئی یکے توکا ای جینز موجود ایں یا موجود نیاں، جو کہ ریسپانسبل ہیں فار this disease. اگر تو آ مارا گوشی کہ اے تہ گونڈو دوئیں، مردین و جنین کہ اشانی سور بوگیں، if they are thalassemia minor, باید اے پالیسیز ہمے ببن کہ اشانی وت ما وت سور مبی۔ آئی وجہ ایشی کہ تو ہمے وڑا ہی ڈیزیز ءَ را بچیت کنے اور اے انچیں چیزے کہ ایشی سرا باز ملکانی توکا کار بوتا اور پریکٹیکلی مردم جو استیں اے چیزانی سرا کارا ہاں، ایران بو، دگہ بازیں ملکیں آہانی توکا تھیلیسیمیا ءِ بیماری ءِ کم کنگ ءِ مستریں چیز ہمیشی کہ they have made a policy اور آ پالیسی ہمیشی کہ نکاح چہ ساری ایچ بی الیکٹروفورسس بہ بی، دو مردم اگر تھیلیسیمیا مائنر آ نیل اودا سور کنگا، آنی لا اے۔ گڑا نوں ما چاراں کہ آہانی اے because of this implementation of this policy اور اے لا، آہانی کرا تھیلیسیمیا میجر ڈیزیز ءِ جو تئی پریویلنس ایں، آ باز حد تک بہتر بوتا۔ اصل گپ ایشی کہ ایشانا ہون ٹیم ءِ سرا نہ رستا، ایشانی علاج نہ بوتا، ایشانا گولی دیگ نہ بوتا، ایشانی ہون ٹیم ءِ سرا نہ لگتا۔ یک گونڈوے چہ دشت ءَ چہ کیت، آئی ایچ بی 3 ءِ سرا بی، آ ادا ہفتگے تری ہون ءِ واسطہ یکے رسیت، آئی شہ جاں ایچ بی 4 ءَ بی، پدا رو ماہے ءَ رند کئے، آ گونڈو ہر رندا کیت، ماہ ماہ ءِ سرا ہون ءَ جاں، آ بی ایچ بی لیول برابر نہ ایں، آ مزید مرگا ایں۔ آئی کنڈیشن ہراب بوان ایں۔ نہ واب کپت کن، نہ نشت کن، نہ گشت کن۔ آئی پوریں جسم آئی را کنٹگ جنگا ایں۔ پوریں جسم آئی را کنٹگ جنگا ایں۔ بلے اے دردا، اے تکلیفیا سوائے ہما گونڈوا و آئی پت ماتاں چہ دگہ کسے نہ زان کہ یک گونڈوے ہون کہ ہلی، آ چنچو تکلیف ءِ تہا بی۔ دنیا ءِ تہا جوانتریں کار ساہ ءِ رکینگ ایں، انچو کہ اللہ تعالیٰ پاکیں قرآن ءِ تہا جاہے ءَ گوشگا ایں، اگاں تو کسے ءِ ساہ رکینت، بزاں تو سرجمیں انسانیت رکینت۔ میڈیکل ءِ ردا 60 درسد ہارٹ اٹیک چہ ہون ءِ بز بوگ ءِ سوب ءَ بنت۔ ہمک 3 ماہ یا ہمک 6 ماہ ہون ءِ دیگ ءَ جسم ءِ ہون تازہ بی و بنی آدم چہ بازیں نادراہیاں چہ رکت ہم کن۔ اور من کہ ہون ءِ رندا اشتگ و منی ابا منا برتگ گوں جس من اشتگ و باز کس منا دیتا اشتگ گونڈ پیدا کہ لہتیں نوشتہ ما انو لاتا، لہتیں شما زکی داتا، یکی شما ماہے ساری داتا، انچ لہتیں نہ دیتا چیر بوتگن دکان توکا۔ اور ما گوشتہ، ما پدا آواز داتا، ما گوشتہ، ما تاں نماشر نکشاں، مارا ہون بدے، من مرگاں۔ باز گوشتہ شی من چوشیں، من شوگر ہے، چی ہے، من بی پی ہے۔ ما سک تکلیف بوتگوں، ہون منا نہ ملتا، ما شتگوں سیولا ہونے پٹگا، کدی کدی ہون منا ہون نہ ملتا، من صبح شتگوں، شپا اتکگوں، واپس پہ لوگ اتکوں، ہون نہ جتا۔ ما اشیار گتا، آئیر گتا، آئیں گوشتوں پیداکوں یا یکے گوشتوں نوکی داتا، کارڈ من اشاں پیش داشتا۔ نوں من اشاں نہ آتا بلے واپس اتکو، صبح سر پدا شتگو پٹگا۔ نوں من یکے ملتا، نوں من ہچ نہ ملتا۔ من دا رواں کایاں گاڑی باڑو 2000 کلدار من ہرچہ کئیت، 1000 اے سرا، 1000 آ سرا، چوکی گوں، آ چوکانی خرچہ تو بگے 4000، 5000 کلدار رو داں برواں بیایاں۔ منا شی علاوہ منی پتے دی، براتے دی، پریشان باں، سک پریشان باں۔ ما ہمے سوچیں کہ اے چو سک بزگاں، منی واسطہ ما سک دگہ وڑ بیں۔ یا مردمے کہ رواں ہونے زورگ اشتو انٹرسٹڈ گپی شور گوشی، نیگیٹو گروپی مردم زانی مرد او نیگیٹو ہے۔ من شتوں گو مگو یار من ہونے ضرورت ہے، منی گونڈو کٹتا۔ گوشی آوا من گو، گوشی بیگاہ ٹیم بیا من ترا ہون دے۔ لوگے دپا۔ میں لوگ وتی پجارو کہ تو بس فیملی ممبر مردمے۔ بیگاہ ٹیم ما اشتو مگو بیار یار ہونے دیے گا، گوشی یار گپی زانے مگو۔ گوشی یار جانا گوشتا ہون مدے۔ مگو آواں گوشی آ۔ مگو تو تئی جانا گوشتا ہون مدے، گوشی انا یار جان منا چو ہبر دیے گئے، گوشی ہون مدے۔ او یار گونڈو منی، گونڈو منی مرگ ءِ نزیک ءَ ایں۔ صرف تئی گروپی لگی، دگہ ہچ گروپی نہ لگی، منا مردم نہ رسگائیں، تو منا گوشی، منا جان نے لگائیں، گوشی، یار منا جان نے لگائیں۔ مگو آواں گوشی۔ گوشی، بلے ترا یک مردمے سوجا دی، مگو۔ ما خیر مردمے نامے گرگ شر نہیں، انٹرویو تو گا۔ منا مردمے کر رائے دا، گوشی، برو پلا جاگہ، پلا مردمے، مردمے کرا برو۔ ترا ہون دا۔ مگو آواں گوشی، آؤ۔ گوشت تو مردے کر، سلام علیکم، وعلیکم السلام۔ گوشی، ہاں، تو یار منی گونڈو تھیلیسیمیا مریض ہے، منا ہونے ضرورت ہے۔ من گوشی، آواں، مگو آؤ۔ دستی زو سرے کچیت، کمو کچینگا چہ بعد من گوشی، گپے زانے، مگو آؤ۔ مرچی یار پانچ ڈبہ بیئر من بگر بدے، مرچی منی پارٹی جاگی سنگتے گو ما۔ ما مرچی پارٹی ءَ کئیں، باندا کائیں، ترا ہون دئی، مگو ترا گپے گوشی، گوشی، ہاں، مگو پارٹی شاید باندا بوت کن۔ بلے منی گونڈو باندا تک مشکل ءَ بچلی۔ منی گونڈو مرچی چلگ ءِ روچ آئیں۔ مانو ءَ بالکل ہرچی اسٹیج بوتگاں کہ ادا بالکل پارس لوگا اے بوتا، ما اے امید نہ کشتہ کہ پدا باندا روچ ءَ صبح سر زندگ بی۔ بی بی پیداک بوتا، ما کراچی بوتگوں۔ 4 سال تک کہ آئی ءَ را ہون ءِ ضرورت بوتا، من نہ کتا۔ 8 سال تک کہ من چو بزگی شے روچانا تیلاک داتا۔ گڑا من ڈاکٹران کرا برتا، ڈاکٹر منا گوشتا، ہون لوٹی، ہون مان کا۔ من ناکامی ہون مان کتا، نوں عادت بوتا۔ اولا بوتا 2 ماہ سرا، پدا بوتا ماہ سرا۔ او پدا 20 روچ سرا، 15 روچ سرا، نوں ہفتگ سرا ہون لوٹگا ایں۔ کارڈ سر کئی نمبر لگتا؟ یاد ہے ترا کارڈ والا نمبر؟ ایشی علاج ایش انت کہ ونس کہ ڈائگنوز بو کہ جی دس از تھیلیسیمیا میجر، گڑا ایشی علاج ہمیشی کہ گونڈو را لائف لانگ مارا خون جنگ لوٹی۔ یوزولی اسٹارٹنگ ءَ 1 ماہ 2 ماہ انٹرول ءِ سرا خون لگی، پدا دیمتر انچو انچو کہ گونڈو مستر بوان بی، آئی خون ءِ ریکوائرمنٹ کہ گیشتر بوان بی، گڑا آئی ءَ را گیشتر خون ضرورت کپی۔ تو ایشی علاج لائف لانگ و ہمیش کہ ایشی را خون بلگی۔ ایشی علاوہ دگہ انو لیٹسٹ اپڈیٹس ہمیش انت کہ آئی توکا جو حتمی علاج ہے، آئی ما گوشاں بون میرو ٹرانسپلانٹ۔ تو اڈے مجکے جو استیں یک حسابے تو ایشی ٹرانسپلانٹ کناں، دگہ نوکی مجکے ما کناں، آئی وجہ چی تاکہ گونڈوے پدا خونے بنگے پروسیس شروع بہ بی۔ لیکن ای ٹیسٹ بھی ایک زیادہ جو استیں آسانی ٹیسٹ نہیں، ایشی واسطہ ضروری ہیں کہ ڈونر میچنگ بہ بی اور فرسٹ ڈگری ریلیٹیوز یوزولی یعنی کہ ہما گونڈو کہ افیکٹڈ ہیں، آئی براتی کسی چی ای زرت کنگ بہ بی اور پدا ایشی وتی ریکوائرمنٹ استاں، ایز ارلی ایز پاسیبل باید ای پروسیجر بہ بی۔ اگر ما لوٹاں کہ تھیلیسیمیا حتمی علاج بہ بی، آئی واسطہ ساری ایشی چی ساری چیزی ٹیسٹ کنائینا اور آ شریں سیٹ اپس آنی توکا ای چیز پاسیبل ہیں۔ لیکن آن the other side a procedure جند بھی اچھا خاصا ایکسپینسو ہیں، تقریباً پر کیس جو استیں 10 لکھ، 15 لکھ ہوا بزاں تو بگوش کہ ہچ جاگہ نہ رو، لگی کہ لگی۔ ایشی علاوہ ریپیٹڈ فالو اپس اور پدا اے جو پروسیجر جند ایں، ایشی جو استیں کامیاب بوگے ہوں، کیس ٹو کیس ہما مردم کہ ہمے پروسیجر چی گوزگا ایں، آئی سجی چیزاں چی تعلق داری، آئی عمرہ چی تعلق داری، آئی کجا عمرہ جو استی تھیلیسیمیا ڈائگنوز بوتا، انو آئی چی کنڈیشن ایں، تو ریجیکشن ایون چانسز استا، یعنی اے پروسیجر وتی بھی باز سائیڈ افیکٹ استا۔ مئے چاگرد ءِ توکا ہچ وڑیں سرپدی نہ بوگ ءِ سوب ءَ ہون والا گونڈو ودی بوگ ءَ ہاں و بنت۔ تھیلیسیمیا ءِ یکیں علاج پہریز ایں۔ بنداتی ٹیسٹ بزاں کہ ایچ بی الیکٹروپورسس ءِ ٹیسٹ کنگ المی ایں۔ اگاں ہر دوئیں جنک و بچک مائنر بوتاں، گڑا یک و دومی ءَ گوں سانگ و سور مہ کناں۔ سکی پریشانی ءِ گپ ایش ایں کہ نہ صرف اے گونڈو جو استیں، they are huge in number، لیکن ایشی باوجود ایشی اے ہمیں فیملیز آنی توکا کہ یک کیسے اتکا، باید ایشیں کہ پدا فردر اسکریننگ بہ بی۔ تو چہ جائے کا کہ اسکریننگ ءِ مزید ہمیں فیملیز آنی توکا اگین اینڈ اگین کزن میرجز بوگا ہاں، ہائی رسک مردم کہ آنی توکا کنفرم ترا شک شبہ استیں کہ آنا اے گونڈو پدا آنی ایورے گونڈو پیدا بہ بی، تو they are doing the same practice۔ ادا پدا یک سوالے کیت کہ اے اویئرنیس کے دا آنا، اے کئی ذمہ داری ایں؟ ٹھیک ہے، تو اگین سوسائٹی ہوں یک ریسپانسبلٹی چیزے دارگے واسطہ۔ مئے گونڈو چے واسطہ مرگا انت؟ چے واسطہ 15 سال ءَ، 13 سال ءَ رند کائیں ایکسپائر باں؟ کسے ءَ بھی اے گپ ءِ بارہ سوچتا؟ ما کراچی ءَ براں بچاراں، اسلام آباد ءِ وڑیں جاگہاں براں بچاراں، لاہور ءِ وڑیں جاگہاں بچاراں، لندن ءِ گاں بچاراں، دبئی ءِ گاں بچاراں، مسقط ءِ گاں براں بچاراں، ہاں، یعنی 20 20، 30 30، 40 40 سال ءَ تک گونڈو زندگاں، 40 40 سال ءَ تک گونڈو نا ہون جناں، پت باں ہون جناں، وتی چکاں کاراں، وت کاہاں، وتی ہون جنگا، وتی چکش دستاں گون انگو۔ مئے گونڈو چہ مرگا؟ سیمی ٹرانسمیشن ما کو کراچی ءَ فاطمی بلڈ بینک ءَ۔ ما واپس اتکاں تربت ءَ۔ تقریباً 20 25 روچ گوست، ایشی ءَ را پدا ہونے ضرورت بو۔ پدا کہ ہونے ضرورت بو، نوں کہ من بازار ءَ ایشی واسطہ ہونے پٹگا شتوں۔ چرے پو، اے آسانیں مسئلہ نہیں، اے سکیں گرانیں مسئلہ۔ من روگا اتوں سول ہاسپٹل ءَ، یک ماتے چہ پشتا منا آواز دیگا۔ چک کہ وتی کٹا ایں، من پشت چک ترینت، موجی اما گوشی، من دیستا تو یکے واسطہ ہون آورتا مردمے، تو منی گونڈو واسطہ ہون نیارے گوں۔ من گو، اما تئی گونڈو ہم ہونے سرا ایں؟ شاید۔ من چو چارے انچیں بے وسیں اندازے ءَ، بے وسیں اندازے ءَ گوشتے کہ آئی ءِ چم ارساں پر بوتاں۔ گڑا من گو، ماتی تو مگرے، تو چہ گریوگا ئے؟ گوشی، من چون نہ گریواں؟ من پنچ روچ بی کہ من تچگاں، منی چک منی کٹاں ایں، من کس ہون دیگا نہیں۔ من گو مگریواں؟ گوشی، گران ایں، یک ماتے وتی چکا کٹا کن، گلی پہ گلیاں، بازار پہ بازاراں، پہ یک بیگے ہونے واسطہ گردی۔ گڑا من گوشی، ما انسان نیاں گڑا۔ من چون وترا انسان لیکاں کہ من وتی مات و گوار گلی پہ گلیاں گشتگاں ہونے واسطہ۔ چک بڈا بوتگاں، چک کٹا بوتگاں۔ گڑا ما ہما روچے یاد کو۔ مگر ارشاد، اے زندگی تو گوازینگا ئے؟ ایشی ءَ گوشن زندگی؟ تو کسے درا در اتک کت نہ کنے۔ برے چینچو مات چد و ساری تر بزگ بوتگاں، چینچو پت بزگ بوتگاں۔ اے ہمے یکیں تئی دیما اتکا۔ تو چونیں زندگی گوازینگا ئے، تو چونیں خودغرضیں زندگی گوازینگا ئے۔ چما روچا چہ رند من اے عہد کو کہ مرچی چہ رند نا کہ تھیلیسیمیا ہچ وڑیں مردم ءَ را ایمرجنسی ءِ دوران ءَ ہون ءِ دقت نہ بی۔ آ کجام کہ رنگ ءَ بی، یا تو بحال زورگ بی، یا تو کجا کہ روگ بی ہون ءِ واسطہ، انشاءاللہ ما اشانی ارینجمنٹ ءَ کناں۔ بچا کیچ تھیلیسیمیا بنگا چہ منا انچو لگگا ایں کہ نا، منی ہیالا نوں منی لوگ ءِ توکا تھیلیسیمیا میجر ءِ گونڈو ءِ جند نیست۔ انوں الحمدللہ میڈیسن ہم رسگا ایں اور ٹائم ءِ سرا آئی ءَ را ہون ہم لگگا ایں۔ ہما انت فہد کہ مقصد ادا روگا ایں کہ کیچ تھیلیسیمیا سینٹر ءَ فہد ءِ توکا کمزوری تو بگو بالکل انوں نیست ایں۔ آؤ، انی شر رواں، انی پیسرا ما تکلیف بیتی، انی چو تکلیف نہ، انی من چو خوشیں۔ گالیں ہون مئے واسطہ سہولتیں، چکن واسطہ چیز سہولتیں، انی ما شر۔ اے وہدا کس بے نپ و سیتا پہ کس ءَ ہچ نہ کن۔ اگاں یک انسان دوستے پہ انسانیت کار بکن، اے اللہ ءِ بے بہائیں رحمتاں چہ کم نہ انت۔ ارشاد عارف و آئی ءِ ہمراہاں اے کار بنا کت و پیش داشت کہ اے دنیا داں ہستیں انسان دوست ہم ہست۔ سر ارشاد، کونے رشتہ بلکہ ہچ نہ بی۔ بلے باقی برات و پتاں چہ دیما ایں۔ ساری کہ اے نہ بوتا من چو سک تکلیف بوتگوں۔ انو کہ اے کیچ تھیلیسیمیا بلڈ بینک بنتا، نو ما انچیں وڑیا محسوس کنگا اوں کہ ما یک تھیلیسیمیا پیشنٹ نہ اوں، ما عام چنے اوں، گونڈوے اوں۔ یو سی، نیکیں کارے کنگ بھی باز ہمت لوٹی۔ آئی واسطہ ریسورسز بنائینگ، آئی واسطہ تچ و تاک کنگ، آئی واسطہ مشکل ءَ چی سجی چیزانی ارینج کنگ یک آسانی گپے نہیں۔ تو اگر یک گروپ آف ینگی مردماں آ اے چیزے کوشش کنگا ہاں تو اے باز شریں گپے۔ منی جند سا نہ گوں مردمے دمبا کپی۔ انو تک چار روچ ساری ما سالالہ بازار چو گوزگاں یا مردمے توار کو۔ ما بیرا کو اتکو منشی یار ما غلطی چیزے کو تا وہ منا پہل کن۔ تو غلطی نہ کتا۔ مسئلہ چی ہے؟ چی مسئلہ چی من نو ما بوگا تو منے رندا نہیں آئے۔ گونڈو ہما ور رو گندی سائیکل سوار رو انگو کہ یا گو نو ما تو من گرا اونے رندا نہیں آئے۔ مگا پیزانے گوشی ہم گو من اونے ضرورت نہیں۔ چے واسطہ مو من چوک کے کر داتا بخشاتا ہما یہ گی۔ آ بزاں آئی مسئلہ بزاں منا کار نہیں۔ کہرا داتا مو داتا ارشاد نمبر دیا۔ تو بودو چ مست بوتا اتکا من اسی چوکا منا بدے من تو چوکے مسئلہ سرا زو وتی بڈا زوری من چوک چس داتا تو زان چوک سم زوری تئیے۔ نوں ما ہمے سوچ کتا کہ چدو دیم و منی خیالا ما و بالکل وتی ہار منتا کہ من دیما من کوشش چیں کت نہ کناں، بلے اللہ شکر ہے کہ ہما کہ کیچ تھیلیسیمیا سینٹر کہ پچ بوتا، اے درسیں پریشانی چہ ما آزاد اوں۔ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ تننگا 151 بلڈ ڈونیشن کیمپ جتا و بازیں سرپدی پروگرام تربت ءِ جتا جتائیں وانگجاہاں کتا۔ 151یں بلڈ ڈونیشن کیمپانی تہا تننگا یک روچے تہا گیشتر ہون گرگ ءِ ریکارڈ ہم کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ گورا انت کہ 380 ہون یک روچیا ماں مہناز بلیدہ ءَ گپتا۔ نا، شما اے گپ ءَ مارت ہما وھدے کناں کہ ما اے تکلیفانی تہا بہ بیں۔ مئے الحمدللہ اللہ تعالی ءَ ہون ءِ بنائینگ ءِ مشین صلاحیت موجود ایں، مارا سد ایں، بلے ہا گونڈو تڑپگ ءَ آئی ءَ سزا چے رسگ ءَ؟ آئی دنیا ءِ تہا اتکا آئی ءَ را چے سزا رسگ ءَ؟ آئی ءَ ہچ قصور نہیں۔ قصور یا تو پت و مات ءِ نا، پت و مات ءَ را ہم قصور نہیں، آئی ءَ سرپدی دیگ نہ بوتا۔ گڑا کئے قصور؟ اے قصور ور کئے بی ادا؟ ہیا من و تو ئے کئے؟ حکومت کئے؟ ما و شما ہم ئے، حکومت ئے۔ ایشی حوالہ کار چے نہ بوتا؟ پرچا ہنو تھیلیسیمیا سرا مہلوک کارا ایں؟ پرچا ہنو مردم کاگاں ہون دیگاں تھیلیسیمیا گونڈوانا؟ پرچا 10 سالا پیسر چے گونڈوانا ہون دیگ پروگرام نہ بوتا؟ پرچا تھیلیسیمیا سینٹر نہ بنتا؟ گورنمنٹ چے نہ بنائینتا؟ آگاہی مہم پرچا نہ کنائینتا؟ پرچا ایشی حوالہ سبجیکٹ نیست؟ پرچا درسیں علاقہ ای حوالہ آگاہی چے دیگ نہ بوگا؟ اے درسیں مئے و شمئے کارا۔ ایشی واسطہ مارا چہ امریکہ چہ مردم یہاں اے کارا میگا نہ کنائینا۔ اے مارا شمارا اے کار کنگی۔ اگاں من تو ہنو پاد میاہاں، ہنو تھیلیسیمیا والا آگاہی مدیاں، ہنو دست بندی مکناں، ہنو سہولت میارا مردمانا مدیاں، ٹیسٹ کنائینگے، آؤکیں 10 15 سالا رند اے ہنو 500 گونڈو، اے 1000 گونڈو باں۔ اگاں سالے سرا مئے کرا 200 300 گونڈو پیدا بوگا ایں، سالے سرا 200 300 گونڈو پیدا بوگا ایں، مئے اگاں بلوچستان ءِ تہا اے آؤکیں 5 6 سال سرا، 5 6 سال رند 500 600 بن سالانہ۔ گڑا کئے ایشاں گرودار کن؟ کئے ایشاں انچو ہون دات کن؟ اے درسیں مارا شمارا کنگی ایں۔ اگاں تو مرچی ترسگا ئے ہونے دیگا، مرچی تو ترسگا ئے ایشی علاج کنگا، مارا اولی سرا ہمے موجودہ گونڈو ہستاں، اے بچارینگی ایں۔ نوں دومی پلاننگ اے بی کہ خدا را تھیلیسیمیا ٹیسٹ بکنے، سورا چی ساری تر۔ 10 10 گونڈو مردمانی ایکسپائر بوتا اور آئی را سد نیستی کہ منی گونڈو چے واسطہ پیدا بوگا ایں، چے واسطہ منی گونڈو مرگا ایں، چے واسطہ منی گونڈو ہون لوٹگا ایں۔ اے سرپدی آئی را رسگ نہ بوگا ایں۔ اگاں آئی را ما شما اے سرپدی بدیاں، اگاں مئے حکومت بہ بی، بالکل ایشی قصوروار حکومت ایں، بالکل مئے گوستگیں نسل ایں کہ آئی آگاہی والا پروگرام نہ کتا۔ اے الم ضروری ایں۔ ما شما چونے چونے پروجیکٹ زورن روان نے۔ کسان کسانیں پروگرامانی سرا ما شما چے چے نہ کنن نے۔ اے یک وبا اے۔ اے بیماری نہ، اے وبا اے۔ وتی نسل ءَ تباہ کنگ ءَ ایں۔ مئے مستریں یک بلائیں نسلے تباہ بوگ ءَ ایں چمی وجہ ءَ چی۔ بلے کس ءَ را سد پر نی، کسے گپ ءَ مارگ ءَ نی۔ حتی گوشی آئی ءِ چکیں، آ مرگ ءَ ایں، آود ءَ چی بوگ ءَ ایں، منا چی؟ بلے وھدے کہ انسان ءَ را اے احساس بیت ایں کہ تھیلیسیمیا اے بیماری ءِ تہا اے مشکلات و اے تکلیفی و اے جنجال ہستاں، گڑا آ اے الم اے کارا کن۔ یا استاد، یا ماشاءاللہ، ماشاءاللہ، جوڑے وشے۔ یک مردمے منا، منی کرا یک مردمے بیت، جست بکن، پرشتہ چہ رنگی بی نا، ما سر ارشاد مثال دے۔ ما سر ارشاد بچار سیم ٹو سیم پرشتہ ہمے وڑو۔ دنیا ءِ تہا ہر پڑا گوں سیادی داروکیں شر و ہرابیں مردم است، بلے دنیا ءِ توکا انسان دوستیں مردم باز کم گندگا کیت۔ ادا ہر کس وتی ذات ءِ واسطہ جیڑی و کار کن، بلے اے دنیا ءِ توکا دل ءِ دردانی ماروکیں انسان دوست ہم است۔ چہ ہمے انسان دوستاں چہ یکے ارشاد عارف ءِ نام ءَ زانگ بیت۔ ارشاد عارف ماکران ءِ تہا اولی بامردیں کہ آئی ءَ تھیلیسیمیا ءِ نادراہانی درد مارتہ و 18 اکتوبر 2019 ءَ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر جوڑ کتہ۔ آ وہداں مکران ءِ جتا جتائیں ہند و دمگاں تھیلیسیمیا ءِ نادراہیں گونڈو سک بے وس و لاچار اتاں و ہون ءِ شوہازا ہمک دمک و دگا راہچار اتاں۔ سرجمیں بلوچستان ءِ تہا مستریں نادراہجاہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ایں کہ ہون ءِ نادراہ بزاں کہ تھیلیسیمیا ءِ سرا گوستگیں 3 سالا چہ کارا ایں۔ ہمے سہیں سالانی نیاما 8000 ءَ چہ گیش تھیلیسیمیا ءِ نادراہاں ہون جتا و 3000 ءَ چہ گیش ہون تھیلیسیمیا ءِ نادراہاں چہ ابید ہما مردماں ہم داتا کہ آہاں ہون پکار بوتا۔ کیچ تھیلیسیمیا یک نان پرافٹ آرگنائزیشنے کہ پہ تھیلیسیمیا ءِ نادراہاں مفت کارا ایں۔ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ تہا 200 ءَ چہ گیش مردین و 100 ءَ چہ گیش زالبول رضاکار کارا ہاں و 12 ٹیکنیشن شپ و روچ کارا ہاں۔